پاکر بشنو بغونو تمی بوزا کولی یار دباغ گلونو تمی بوزا چه دمین اظہار عام نسان اکڑو اے رحمان دسی زیونو تمی بوزا کانی التخو بزلو گئی شما دایر کلی مغفلونو تمی بوزا دا جڑا او دا فریاد نمی زڑا ڈک دے دا عشق سوی فریادونو تمی بوزا دا زڑا خال برخ کرا ورتا پشیر کرما یا رہی مسو شیرونو تمی بوزا نثار مجبور نثار مجبور نثار مجبور بڑک زڑا ورتا تشکڑما دا غم ڈک زڑا تاشوالو تمی بوزا نثار مجبور بڑک زڑا ورتا تشکڑما دا غم ڈک زڑا تاشوالو تمی بوزا کلام د نثار مجبور आवाज د صافی الله رهبان recording all Sufi Islami digital audio and video studio proprietor नाथ खान बुलबुल खैबर पख्तूनख्वा जनाब साफीउल्लाह रहबान नثار मजबूर बड़क जड़ा वरता तशकड़मा दा गम डक जड़ा ताशवालो तमे बोजा।